Salam alaikum. On a 3 points. D avec l'abscisse 0, l'ordonnée 2. On a E et F. E avec 1, racine de 3. F, 2 plus racine de 3 et 1. La question est de démontrer que les points D, E et F sont alignés. Donc, démontrer que les points sont alignés, ça veut dire on a les points D, les points qui كلهم على une seule droite. مثلا هنا D, E et F. Donc, il y a la démonstration. Ça démontre qu'il appartient à une seule droite. Donc, الطريقة اللي غادي ندير la procédure اللي غندير هي غنلقى l'équation ديال لي دو بوين. نختار هاد دو دي لو بوين دي او. نلقى l'équation دو droite ديالهم ديال لا droite دي او. نلقى l'équation دو droite ديال لا droite ومن بعد نفيريفي بلي هذاك لو بوين اف راه il appartient à la droite. دونك هذه هي الطريقة. trouver tout d'abord l'équation de droite ومن بعد vérifier le troisième point appartient à l'équation de droite. Donc on commence. L'équation de droite de DE a de la forme y est égal à ax plus b. Donc la question est il faut trouver le point de A et coefficient directeur, et B il faut le trouver. Donc ce qu'on va faire, on va dire YE. YE quoi est égal? YE est égal est égal à AXE plus B. Donc YD est égal à AXD plus B. Est-ce qu'on veut avec le point E و D راه il appartient à la même droite. داكشي علاش B راه بحال هنا بحال هنا و A بحال هنا بحال هنا. دونك إلا درنا لا ديفيرونس غنديرو هادي ناقص هادي تساوي هادي ناقص هادي. غنديرو YE moins YD est égal هي AXE plus B moins AXD plus B. On développe, il y a un AXE plus B moins AXD moins B. Donc tu vois, on a moins B plus B, on va simplifier. On a un A, on dirait au moins facteur. Il y a A facteur de, je reconnais un XE moins XD moins XD. دونك اش غنلقاو هنا الا قسمنا هنا غناخدو دابا عندنا YE موان YD تساوي هادي. الا قسمنا هنا على XE موان XD وقسمنا حتى هنا XE موان XD est égal à A. دونك نكملو هنا. Donc A est égal à YE moins YD sur XE moins XD. Donc on remplace كل واحد par ça veut dire YE finalement YE هو racine de 3. Les racines de 3 moins YD. YD هو 2 moins 2 sur XE شنو هو 1 ناقص XD هو 0. إذا تولي هي le 2 sur 1 est égal à racine de 3 moins 2. Donc احنا لقينا A est égal à racine de 3 moins 2. Voilà. On va l'encadrer en rouge. Donc احنا إلا كتشوف هاد لا فورم هادي A est égal à YE moins YD sur XE moins XD.
هي ليكواسيون اللي كدير بور تروفي هذا لا بونت ديال droite ولا لو كوفيسيون ديريكتور. هذه هي لا ديفينيسيون. انا غير عاودتها اون اوغ فوا بوغ شي واحد يسو رابيل دو لوتيليتي ديالها. دونك حنا لقينا ا، دابا خصنا نلقاو بي. باش نلقاو بي تاخد هاد ليكواسيون يكريك او ولا يكريك دي وترومبلاسي فيها بهادوك لي دوني صافي وغادي تلقى بي. هادشي اللي تاخدو واحد من هاد لي بوان، ما تاخدش الاخر. حيت هاد اف مازال ما عرفنا واش الى بارتي على دغوات ولا لا. ناخدو يا دي ولا او. دونك غادي نديرو يكريك او مثلا، يكريك او ايتيغال ا اكس او بلس بي. Donc, il est égal à racine de 3 moins 2. Racine de 3 moins 2 fois xe h. Xe, il y a 1 fois 1 plus b. Plus b. هذه y e شناهي؟ y e هي racine de 3. هنا racine de 3. إذا حنا عندنا racine de 3 donc عندنا racine de 3 est égal racine de 3 نيت. هذا racine de 3 fois 1 هي racine de 3 moins 2 fois 1 plus b. دونك بي اكو ايتيغال غندوزو هادو لهنا، غادي تسامبليفا موان 3 موان 3 تمشي، غتولي عندنا راسين دو 3 إلا دوزناها تولي موان راسين دو 3، راسين دو 3 دوزنا موان 2 للجهة الأخرى تولي بليس 2 ايتيغال بي. دونك هادو غادي يمشيو، إذا كنلقاو بي ايتيغال 2، بي ايتيغال 2. دونك كنا حنا نقدرو نديروها في هاد ليكواسيون، درتها بالعاني في هاد لو كوتي هذا اللي فيه ما فيه الزيرو. مرة كنت نقدر نديرها هنا، كتجي ساهلة في الدي، حيت ا فوا زيرو راه كتمشي هي زيرو، كتلقى ديريكت يكريك دي تيغال بي. ا اكس دي، اكس دي هو زيرو، كتبقى لك يكريك دي هي دو، دونك دو تيغال بي. انا جو لي في اكسبري هكا باش تبان. دونك اون ا تروفي اوسي بي، دونك بي اكو ايتيغال بي ايتيغال ا دو. دونك هذا لو دوني à l'origine. دونك ليكواسيون ديالنا دابا شنو هي؟ ليكواسيون حنا نرجعو فيها ليكواسيون اللي درنا هي في الاولى كاع، نكتبوها دابا. دونك فوالا ليكواسيون نرومبلاسيو ا بسا فالور و بي بسا فالور. يكريك دابا هادي ليكواسيون ديال دغوات دي او. دونك يكريك ايتيغال ا راسين دو 3 racine de 3 moins 2 هذا fois x plus b plus 2. دونك هذه هي ليكواسيون دو دغوات، هذه هي ليكواسيون دو دغوات ديال اللي فيها لي بوين دي او. دونك حنا دابا كيما قلنا في الاول عندنا كواسيون دو دغوات، عندنا دابا ليكواسيون دو دغوات دي اي او. دابا حنا خصنا نديمونطريو بلي هذاك لو بوين اف تا هو راه كاين في شي بلاصه هنا. إلا بارتي ان دغوات، إلا كان في شي بلاصة هنا خصو يجيستيفي هاد ليكواسيون هادي. سافو دير إلا رومبلاسينا إكس بهاد في لو بوان إف بدو بليس راسين دو 3، خصنا نلقاو إكغيك إيتيغال أ 1. دونك حنا نشوفو واش غادي نلقاو. هادي هي لا دوزيام إيتاب. دابا غنفيريفيو بلي إف هداك لو بوان إلا بارتي على دغوات. اش قلنا غنرومبلاسيو إكس بهاديك لا بارتي ونشوفو واش غادي نلقاو إكغيك. Donc y est égal à racine de 3 moins 2 facteur de x, je connais, il y a 2 plus racine de 3, il y a 2 plus racine de 3 plus 2. Donc voilà, y est égal à racine de 3 moins 2, racine de 3 moins 2 fois x, xf, voilà, xf d'abord leader. fois xf اذا هو 2 بلس راسين دو 3 بلس 2. دونك نشوف واش غادي نلقاو. الا لقيت ان سافي دير راه هذاك لو بوان اف الى بارتي على دغوات. دونك راسين دو 3 فوا 2 هي 2 راسين دو 3، راسين دو 3 فوا راسين دو 3 هي 3 بلس 3 موان 2 فوا 2 هي موان 4 موان 2 فوا راسين دو 3 هي موان 2 راسين دو 3.
moins 2 racine de 3. Racine de 3. بقى لي هذا بليس 2. دونك نمسح البلاصة. بليس 2. دونك نعاود نشوف ياك ما غلطت. racine de 3 fois 2 هي 2 racine de 3. Racine de 3 fois racine de 3 هي plus 3. Donc هادي دازت. moins 2 fois 2 هي moins 4. Moins 2 fois racine de 3 هي moins 2 racine de 3 et plus 2. Donc voilà, عندنا moins 2 racine de 3 plus 2 racine de 3 غادي يمشيو جوج يسانول. وعندنا هنا 3 moins 4 est égal à moins 1. هي moins 1 plus 2 qui est égal moins 1 plus 2 qui est égal à 1. D'où la suite est égal à YF. est égal à YF. Donc je vais dire في الآخر. Donc du fait que avec le YF, du fait que les points, les coordonnées du point F, donc 2 plus racine de 3 plus racine de 3 et 1 justifie les coordonnées, justifie l'équation de droite. L'équation de droite DE donc DE, donc F appartient à la droite DE. C'est-à-dire le point F est aligné avec les autres points. Donc c'est-à-dire le point F est aligné avec des voilà l'exercice terminé. De toute façon, normalement, il y a d'autres méthodes à faire pour arriver à démontrer l'alignement. Moi, j'ai fait cette méthode-là. Donc, peut-être la prochaine fois, une autre fois, on va faire une autre méthode. Donc, exercice terminé.